Alors, bonjour tout le monde. Aujourd'hui, on va voir quelles sont les techniques de recherche d'emploi. Alors, tout le monde a une méthode de technique, a une méthode de recherche d'emploi. كتبقى les méthodes classiques يعني كتمشي كديبوزي لي سي في ديالك مثلا في الكابيني دو ريكروتمون ولا في لي سوسيتي. ولكن كاين دوطخ ميثود اللي هما ترو افونسي نقدر مثلا تلقى فيهم خدمة sans de déplacer vers les sociétés. Alors, la première méthode, il y a les sites internet. Parmi les sites internet, il y a le site internet qui s'appelle Mark Annonce. Mark Annonce, c'est une plateforme qui fait beaucoup les emplois. Tu peux faire le offre d'emploi, tu peux faire les offres de freelance. Alors, pour faire, pour postuler sur Mark Annonce, il suffit de taper sur Google Mark Annonce, oui, sur emploi. Où tu choisis. Par exemple, je choisis le domaine d'industrie. La plupart des l'industrie. Par exemple, il y a responsable de qualité. Je cherche une offre de qualité. Et voilà, responsable de qualité. Comme vous voyez ici. Pour postuler, il faut avoir un compte sur Mark Annonce. Bon. Ouverture de session. J'ai déjà un compte sur Mark Annonce. Je suis validé. Et il faut remplir les renseignements, remplir toutes les informations ici. La motivation, tu mets juste je suis intéressé de votre annonce. C'est de votre annonce. C'est bon? Le secteur activité, par exemple, moi je travaille dans l'industrie. Alors, comme vous voyez ici, il faut taper, par exemple, fonction c'est le contrôle. Le contrôle qualité. Ici, niveau d'études, par plus 5. Et ici, niveau, l'année d'expérience de 5 à 10 ans. Et tu joindre ton CV. C'est une méthode liée simple. Il faut toujours, au moins, il faut postuler plusieurs offres pour avoir une offre. ولكن بعض الخطرات كتلقى مثلا دي زوفر اللي فيهم مثلا شافوهم بزاف يعني خاصك انت تكون parmi les premiers personnes اللي شافوا l'offre ou postuler عليه. C'est bon et postuler. Comme vous voyez ici هنايا شحال من واحد شافو publié le 28 janvier 2021 à midi 30 vu par 87 personnes. C'est bon يعني خاصك تكون parmi les premiers. كاينه une autre chose تقدر ديرهم كدير ديك نيوزليتر انك تحط مثلا CV ديالك باش pour avoir maintenant plusieurs informations concernant les offres d'emploi. Très bien. Alors هذه la méthode première. La deuxième méthode هنايا اللي كنخدم بها انا بزاف هي لا ميثود لينكدين. لينكدين اللي هو واحد الريزو سوسيال بروفيسيونيل اللي فيه لي زوفر دومبلوا بلوتو فيه لي ار اش وفيه les gens professionnels. Alors, la méthode pour trouver un emploi sur LinkedIn, كاينه la méthode classique انك مثلا تشوف مثلا un emploi par exemple هنايا مثلا emploi مثلا n'importe quel emploi tu prends مثلا par exemple هنايا offre emploi responsable logistique كتاخد مثلا la boîte email ديال l'emploi و tu postules. هذه la méthode classique. كاينه une autre méthode اللي كتجي مثلا هنا لي recherche وكتقلب مثلا على لي زومبلوا مثلا جو mettre qualité dans l'emploi. Pardon. Donc c'est ici. Lancer la recherche. كتشوف مثلا كدير lancer la recherche alerte emploi active.
sur emploi. Tu cherches par exemple contrôle quality. كيطلعوا لك مثلا لي زوفر ديال كي كاليتي وديال كي اش اس اللي كاينين. كتبوستولي اوتوماتيكمون تيبوستول ديجا كاين عندك ان سي في في كونت لينكدين. كاينه اون اوتر ميثود اللي كيديروها لا بليبار هي انك تكونتاكتي لو ريكروتور ديريكتومون. باغ اكزومبل مثلا هذا كاين ان اوفر بور انجينيور. تقدر مثلا il faut avoir avant il faut se connecter avec la personne. ملي كتكونيكتا معاه تقدر مثلا تهضر معاه باغ ميساج اللي تبوستولي باغ ميساج. هذه حتى هي باغ لي ميثود اللي هي كلاسيك، باغ لي ميثود اللي هي افيكاس بلوتو. كاينه حاجه اخرى في لينكدين خصك ديما تعمر لو سي في ديالك. لو سي في ديالك سيغ لينكدين هو باش غادي يخدمك، هو باش غيدخلك لي سيت انترنت بلوتو، باش غيدخلك مثلا لي سيت ولا لي بواط. يعني هاد اللينكدين ولا هاد السي في ديالك خصك تعمر مثلا بلي لا بارتي اكسبيريونس ديالك اون باراليل لي فورماسيون اللي درتي. وكاين دوطخ شوز دوك لي ليسونس اي سيرتيفيكاسيون. اي سيرتيفيكاسيون خديتيها راه غتعاونك مثلا باش تشد مثلا تاخذ واحد امبلوا بروشينمون ان شاء الله. سي بون. كاينين دوطخ سيت انترنت حتى هما اللي فيهم لومبلوا. كاين لو سيت انترنت ماروك كادر امبلوا بور لي كادر، حتى هو بحالو بحال ماروك انونس، خصك تفي ان كونت. كاين لو سيت انترنت ريكريت بوان ايما، حتى هو فيه ان كونت، خصك تعمرو ان كونت. وكاين لي سيت ديال ليطا اللي هو الوظيفه حتى هو. وكاين امبلوا بيبليك بوان ايما، وكاين امبلوا بيبليك. وكاين دوطخ سيت انترنت بحال لي سيت ديال لي زانتيريم بحال انابيك. تقدر دير لانسكريبسيون، ما كيكونوش مثلا لي زوفر انابيك، تكون مثلا لي زوفر دي زوفر اللي هما غابرين. وكاينين كريت ماروك، كاينه تكترا ماروك حتى هي تكترا، حتى هما كيديرو الريكروتمون. وكاين ماروك امبلوا، ماروك امبلوا حتى هو واحد سيت انترنت اللي فيه لي زومبلوا. En fait, la plupart ديال هاد لي سيت انترنت خصك ديما دير لا ميزاجور. لا ميزاجور يعني خصك دير سكون ابل لو نيوز ليتر. نيوز ليتر انك تحط مثلا لو سي في ديالك باش اون كا او مثلا جا لوفر يجيك ديريكتومون، لانك انت ما غاديش تبقى مثلا طول الطون تقلب مثلا على واحد لومبلوا. يعني خصك دير واحد نيوز ليتر ولا اليرت. يعني chaque site internet دير فيه دي اليرت اون كا او مثلا جا واحد لومبلوا كيجيك ديريكتومون في لا بواط ميل ديالك. غادي نخلي لكم هاد لي ليان ديال لي سيت انترنت في ديسكريبسيون ديال لا فيديو. اون فيت كاينه حاجه اخرى عاوتاني، كاين انك تدفع كونديداتور سبونطاني. كونديداتور سبونطاني انك تدفع لومبلوا ديالك. كاينه عندي واحد كاينه راه ديجا كاينه في سور انترنت. كاين سكون ابل واحد الباز دوني ديال لي سوسيتي. باز دوني ديال لي سوسيتي اللي فيها جو بارطاج افيك فو لا باز دوني ديال لي سوسيتي. ديجا بروند واحد السيد technique de recherche d'emploi. Comment chercher un emploi. On peut joindre une base de données d'email dans l'entreprise marocaine اللي فيها بزاف
يعني خصك فيها 400 ايميل سوفي. هو عندي ديجا نبغى شي واحد غنصيفط عليه ماشي مشكل. ديجا خصك تصيفط لي 400 ميل، ضروري خصو يجاوبك واحد ولا جوج ضروري، يعني خصك ديرو كاملين اون سي سي اي اون كاس كوبي كاشي. تري بيان. هادو هما لي سيت انترنت اللي كنخدمو بهم بزاف، وكاينه دوطخ سيت اللي كيما كنقولو اللي هي لو ريزو ديالك. لو ريزو ديالك تري امبورطون، يعني الناس اللي كيعرفوك تخلي مثلا صوره ايجابيه، الناس اللي دوزتي عندهم دي ستاج ايتترا ايتترا، هادو حتى هما يقدروا يعاونوك مثلا بور ديكروشي مونبلوا. وكاينه حاجه اخرى عاوتاني لي زيفينمون لي ويبينار اللي كيكونوا مثلا سور انترنت، هما تري امبورطون. دابا مع الكوفيد ما كاينش لي ويبينار، ما كاينينش لي كاينين لي ويبينار اون لين، تقدر مثلا تسجل وديبوزي السيفي ديالك على فان. وكيبقى حاجه اخرى عاوتاني هي تري امبورطون، هي ريكومونداسيون، يعني يريكومونديك شي واحد عند شي واحد اخر. Très bien, merci beaucoup pour votre patience. À bientôt, Inch'Allah. En cas où vous avez des questions, merci de se poser ولا خلوا لي شي كومنتير ولا شي لايك باش نكمل في هذا البروجي ان شاء الله. ميرسي بوكو.